السلام عليكم، اهلا وسهلا ومرحبا مره اخرى في فيديو اخر من السلسله ديال الفيديوهات اللي كنطرحوها في قناه كراسه بويما. الفيديو ديال اليوم ان شاء الله بحول الله غادي نشوفوا فيه لا شين دو فالور. غير باش نعرفوا رحنا باقيين في شابيتر دونك لو بروميير شابيتر في الماركتينغ استراتيجيك اللي هو لاناليز دو لونفيرونمون. وصلنا يعني شفنا الماكرو انفيرونمون مع بيستيل، دونك لو موديل بيستيل اللي من خلاله كان اناليزيو دونك لو ماكرو انفيرونمون. شفنا كذلك لي 5 forces de porteur، donc les 5 forces de porteur باش ناناليزيو لو ميكرو انفيرونمون. دابا وصلنا للانفيرونمون انترن واللي من خلاله غادي نحاولوا نجربوا دونك ولا نخدموا لا chaîne de valeur, le modèle de la chaîne de valeur de porteur pour analyser notre environnement interne. Donc كما جرت العاده من خلال هذا الفيديو غادي نحاولوا اننا نجاوبوا على جوج ديال الاسئله كذلك. دونك السؤال الاول quelles sont les composantes de cette chaîne de valeur، والسؤال الثاني quelle est l'utilité de l'analyse de la chaîne de valeur. Donc rapidement بالنسبه لي composantes مايكل بورتر دونك كما قلنا هو استاذ ديال الاستراتيجي في هارفارد، هو اللي في الفيديو السابق شفنا لو موديل ديال الاناليز الميكرو انفيرونمون لي 5 بلس 1 فورس دو بورتور. في الاناليز لونفيرونمون انترن دونك ولا الاناليز دو لونتربريز ملي يعني ملي غادي نكونوا كنديروا لو دياغنوستيك interne. Donc il a proposé le modèle de la chaîne de valeur. Fait le modèle de la chaîne de valeur, qu'est-ce qu'elle a fait? Elle a décomposé les fonctions de l'entreprise en deux grandes catégories. اعتبر بأن في الشركة كاينين دي فونكسيون بحال اللي ديجا شفتوهم يعني في لا بروميير اني ملي شفتو l'environnement de l'entreprise, fonction de production, fonction technique, fonction financière, etc. Donc واش Michael Porter qu'est-ce qu'il a fait? Il a divisé l'entreprise en deux grandes catégories. Une première catégorie ديال les fonctions اللي اعتبرهم des fonctions principales ou des activités principales, ou la deuxième catégorie اعتبرها des activités de soutien. Donc la première activité principale de l'entreprise, le modèle اللي اقترحوا، donc عندنا ce qu'on appelle la logistique interne. Donc هنا la logistique interne qui يدخل فيها tout ce qui est manutention à l'intérieur de l'entreprise, les activités de stockage, ou là le stock en général ou la gestion de stock, le passage من atelier en atelier, etc. Donc هذوما des activités اللي دخلهم في la logistique interne. Deuxième activité, la production proprement dit. Donc هنايا كنهضروا على la production يعني كنهضروا على le processus ou la chaîne de production ou le processus de fabrication ou de transformation à l'intérieur de l'entreprise. Troisièmement, donc logistique externe. Donc logistique externe, هنا غالبا كنهضروا على les activités اللي عندهم علاقة مثلا بحال l'importation ديال les matières premières, l'exportation des produits finis, le transport intersite de production, ولا le transport بين الفورنيسور والشركة ديالنا، ولا le transport بين الشركة ديالنا ولي كليون. Donc هادوما كاملين دخلهم في les activités donc logistique externe. من بعد donc عندنا l'activité ديال الماركتينغ ولا الكوميرسياليزاسيون ولا لي فونت. دونك حتى هادي يعني هاد لا فونكسيون اعتبرها activité principale. وفينالمون لي سيرفيس. دونك هنا ملي كنقولوا لي سيرفيس غالبا كنهضروا على les activités de maintenance. يمكننا نزيدو كذلك دونك لي زاكتيفيتي ديال الفورماسيون، لونتروتيان اندستريال ايتترا. هادو كاملين دخلهم دي يعني في لاكتيفيتي دو سيرفيس. دونك من خلال يعني هاد لو موديل دونك لا بروميير كاتيجوري ديال لي زاكتيفيتي برينسيبال عندنا هاد 5 ديال يعني ديال لي فونكسيون. عندنا لوجيستيك انترن، عندنا لا برودكسيون، عندنا لوجيستيك اكسترن، عندنا لو ماركتينغ et l'activité de vente ou l'activité commerciale, et finalement les services qui m'ont donc les formations, la maintenance, l'entretien, etc. Même pas la deuxième catégorie
Les activités de soutien, à حسب le modèle donc de Michael Porter, la chaîne de valeur, donc نقترح les activités d'approvisionnement. يعني département achat, اللي كيشريو les matières premières ولا اللي كيشريو l'outil productif, donc هادوما اعتبرهم activités de soutien. من بعد عندنا le développement technologique, donc la recherche et développement. إذا كان عندنا un bureau d'études à l'intérieur de l'entreprise, donc qui fait la recherche et le développement, donc c'est une activité de soutien. ومن بعد عندنا la gestion des ressources humaines et l'infrastructure de la firme, بحال مثلا la direction de l'entreprise, département هنا département financier, la comptabilité, juridique, etc. طبعا في l'analyse de la chaîne de valeur, l'objectif شنو هو أننا نحسبوا la contribution de chaque activité, que ce soit activité principale ou la activité de soutien, dans la création de la valeur. Là, on cherche quoi? Donc on cherche à savoir ou à calculer la contribution de chaque département, de chaque fonction à l'intérieur de l'entreprise dans ce processus de création de valeur. Donc طبعا هنا غادي نخدموا باش نديروا هاد l'analyse, غادي نخدموا d'autres يعني outils ولا d'autres démarches بحال مثلا le contrôle gestion ولا la comptabilité analytique ولا d'autres outils, d'accord. Donc l'objectif principal هو اننا نحسبوا هاد la contribution ديال la marge ou la création de la valeur. بحال مثلا اذا خدينا في الكونتابيليتي اناليتيك لا ميثود دي كو كومبلي, راه كاينين دي سيكسيون primaire, كاينين des sections secondaires, ou في داك التقسيم اللي كنديرو en quelque sorte là on est en train de faire quoi? On est en train d'analyser la chaîne de la création de la valeur. غير هي l'autre sens, يعني راه حنا كناناليزي on analyse les coûts ملي كنكونوا كنديروا la comptabilité analytique ولا ملي كنكونوا كنطبقوا هاد la méthode des coûts complets. Donc on est en train d'analyser des coûts, mais en quelque sorte هذه l'état d'esprit ديال هاد la chaîne de valeur de porteur. علاش غادي نديروا السؤال الثاني وعلاش اللي طرحناه علاش غادي نديروا هاد l'analyse؟ يعني هنا juste pour vous situer, درنا l'analyse, درنا le diagnostic externe, les deux modèles les déjà proposés Pestel ou les 5 plus 1 force de porteur, ou d'abord حنايا en interne نديروا l'analyse interne de l'entreprise. Donc quelle est l'utilité de cette chaîne? Cet outil permet de mettre à plat la chaîne d'activité de l'entreprise. Ça veut dire quoi? Cet outil nous permet de répondre à un certain nombre de questions. Maintenant, quelles sont les composantes créatrices de la valeur? ملي غادي نديروا هاد l'analyse وغادي نشوفوا كل فونكسيون كل ديبارتمون والمساهمه ديال هاد الديبارتمون في لا كرياسيون دو لا فالور, في خلق ديال القيمه المضافه. دونك غادي نلقاو بان كاينين كيلكو ديبارتمون كيساهموا بشكل كبير في لا كرياسيون دو لا فالور, كاينين دوطخ ديبارتمون ولا دوطخ فونكسيون ما كيساهموش بنفس الشكل اللي كيساهموا لي زوطخ ديبارتمون. دونك quelles sont les composantes qui ne contribuent pas dans la création de la valeur, ou quelles sont les compétences fondamentales? يعني هنايا ملي كنديروا هاد l'analyse de la chaîne de valeur كنجاوبوا على هاد السؤال, quelles sont les compétences fondamentales, quel est le cœur de métier اللي يعني خصنا ضروري نكونوا كنميتريزيوه وضروري نكونوا كنتحكموا فيه في لي زينبوت ولا في لي زاوتبوت ديالو. بحال جو دي نيمبورط كوا, un restaurant, le cœur de métier c'est la restauration. يعني خص يخدم معاه شيف الريستورون اللي الطباخ اللي هو اللي غادي يدير, يعني غادي يطبخ وغادي يدير داك يعني لي غوبا. يعني هنا ان ريستورون راه ما يمكنش يسوتريتي ولا ما يمكنش اكسترناليزي هاد لاكتيفيتي هادي. سي لو كور دو ميتي, سي سون كور دو ميتي اللي خصو ضروري يعني ميتريزيه ويتحكم كما قلنا في لي زينبوت ولا في لي زاوتبوت, ويتحكم حتى في النيفو دو كاليتي ديالو. دونك quatrième question, donc quelles sont les activités à externaliser? Donc ملي كنديروا هاد l'analyse de la chaîne de valeur, فاحنا كنجاوبوا على هاد السؤال, quelles sont les activités qu'on peut externaliser. يعني كاينين بعض الانشطه اللي ضروري خصنا نحافظوا عليها وخصنا نتمكنوا منها وخصنا يعني on doit les maîtriser, وداك le secret professionnel ولا
داك لا روسيت سكريت اون انترن خصها تبقى ديما محفوظه وما يمكنناش نكسترناليزيو داك هاد لا كومبيتونس. باغ كونطخ ملي غنديروا لاناليز ديال chaîne de valeur غادي نلقاو بان عندنا دي كومبوزون في هاد لا chaîne ne contribue pas يعني amplement dans la création de la valeur, ce qui fait on peut se permettre de les externaliser. غير هو قبل ما نديروا l'externalisation ولا نعطيهم ناس وحدين اخرين اللي يديروهم. بحال مثلا جو برون ليكزومبل ديال nettoyage industriel comme activité à l'intérieur de l'entreprise. هاد l'activité ou la sécurité ou le jardinage, هاد les activités ils ne contribuent pas vraiment dans la création de la valeur. يعني يمكننا السيكوريتي externaliser هاد l'activité, يمكننا مثلا الجارديناج حتى هي يعني ولا النيتواياج externaliser هاد les activités. غير هو كما قلت لكم قبل ما نديروا ليكسترناليزاسيون خصنا ضروري ندرسوا يعني كتكون كاينه واحد الدراسه اللي كدار باش نشوفوا الامباكت ديال هاد ليكسترناليزاسيون على لي زوتر كومبوزونت créatrices de la valeur. دونك خلال هذا الفيديو يعني طرحنا جوج ديال الاسئله في الاول. quelles sont les composantes de cette chaîne de valeur. والسؤال الثاني كان هو quelle est l'utilité de l'analyse de la chaîne de valeur. donc les composantes جاوبنا عليهم. يعني كاينين لا بروبوزيسيون اللي اقترحها مايكل بورتر. دونك 9 ديال لي كومبوزونت: لوجيستيك انترن، اكسترن، برودكسيون، ماركتينغ، فونت اي سيرفيس. هادو هما لي زاكتيفيتي برينسيبال اللي اعتبرهم. واعتبرنا يعني l'approvisionnement, recherche et développement, la gestion de ressources humaines et l'infrastructure de la firme. هادو معتبرهم des activités de soutien وهما les composantes de la chaîne de valeur اللي هي proposée par Porter. والسؤال الثاني كان quelle est l'utilité de l'analyse de la chaîne de valeur. donc l'utilité أنها كتسمح لنا نجاوبوا على الأسئلة مقابل مثلا شنو هما الأنشطة اللي داخل الشركة اللي كيساهموا بشكل كبير في خلق ديال القيمة المضافة، وشنو هما الأنشطة اللي داخل الشركة اللي ما كيساهموش بشكل كبير في هاد لا كرياسيون دو لا فالور اجوتي. دونك هذه هي ليوتيليتي دو لاناليز دو لا شين دو فالور. دونك قبل ما نختموا هذا الفيديو كاينه واحد الملاحظه اخيره اللي خصنا يعني نعرفوها، هي ان كما لاحظتوا ماشي بالضروره الشركات كاملين غادي يكونوا عندهم غير دوك لي فونكسيون اللي اقترحهم مايكل بورتر. كاينين شركات اللي غادي يكونوا عندهم قل ولا اكثر. دونك حنا هاد لا بروبوزيسيون ديال بورتر ما هي غير اقتراح اللي يمكننا حنايا يعني على حسب لي سبيسيفيسيتي ديال الشركه ديالنا اننا غادي نديروا حتى حنا لا شين دو كرياسيون دو لا فالور ديالنا كما كنشوفوها، ولكن بنفس الطريقه غادي نديروا لا كلاسيفيكاسيون ديال لي زاكتيفيتي دو سوتيان ولي زاكتيفيتي دو برينسيبال. ومن بعد في كل ديبارتمون ولا كل فونكسيون على حسب لي زوتي اللي غادي نخدموهم، لي زوتي داناليز دو لا كرياسيون دو لا فالور بحال اللي قلت لكم كونترول جيستيون ولا لا كونتابيليتي اناليتيك ولا دوطخ زوتي، غادي نحاولوا نشوفوا نطرحوا نجاوبوا على السؤال على كل نشاط داخل الشركه شحال كيساهم في الخلق ديال القيمه المضافه. دونك هذه ملاحظه اساسيه يعني اللي خصنا نعرفوها. دونك هذا فيما يخص هذا الفيديو ديال اليوم. من هنا للفيديو القادم ان شاء الله بحول الله، نتمنى نلقاكم بألف خير.